je personne à souhait. Et Lady Gaga. Merci de faire et Asafa, sur Lady. Avec Homebred, tu vois. Homebred. Non, non, mais avec la Médéa. Où est la mère? La mère, ده لا هدايا مو هوم بريد لا يا بيه من احمد ان شاء الله قاعد لنا مكان سعد ما عنده شيء سويت ذس وان بلاك ايش هذه هذا وذا جراي وان سيم سايز بينك بيري از جوينج نو ما راح بلاي ستاند اوت ما راح على الماضي ما راح لا يا جماعة روح سعود لا I hope he's fixing his parking. إيه لا. ها؟ إيه قاعد. No, I